بجابر بروکر سردار کریم صاحب سردار عمران سردار قمر تالا سردار طلب صاحب سردار احسان بغلو جگری یار سردار سیام صاحب آف بند میرے محسن جناب سردار عثمان صاحب اور میرے پردیسی بھائی جناب سردار جاید صاحب دبئی نے اندر کیا مزید تراڑ کھا لانتا لگا اور سردار آفتاب صاحب تراڑ کھا لانتا لگا جو بینے امیر کیا مزید آواز بھی دیئے شیر بے بہا بسمہ کے میں پیش کیتا شاہباز کشمیر راجہ جنگیر جنگیر نوئی سرودے علی انہوں نے لکھیا اوڑا سجنا کوئی بھی نہیں ہمدرد دسنا ہو سجنا کوئی بھی نہیں ہمدرد دسنا درد سنا اے مشورہ دے جیڑا لبنا او
سردار جسام توفیق قریشی صاحب ارادہ طیب صاحب اور سردار اسام الفلیفی سردار ذوالفقار شریف سردار اسام مراد علی بی ایف سی تھانہ بنگوڑا اجیرہ سردار اسامہ سردار آشم 786 گروپ والے دوست انہوں نے بچار حماد پردیسی شعیب قریشی صاحب شعیب پردیسی بسارے عزیز رارا ضیاء الرحمن تبعی نے اندر کیا فضیل انہوں نے محبت چند بول پر سام لکھیا پہ ہے اسے نہ کھو اسے
مان مر
دل سارے عزیزے سردار مہدیو صاحب انہاں نے خوشی چار اس کا بہت سردار سردار صاحب سردار اکرم دی پی سردار عمر صاحب بسم اللہ مان مر جانے دا دل تیرے دیوانے دا دل مان مر جانے دا دل تیرے دیوانے دا دل I'm